سبحان اللہ۔ میں اپݨے دوستاں کوں، اپݨے بھائیاں کوں عرض کرݨ چاہنداں، اللہ تبارک و تعالیٰ نے آسمان، زمین، سورج، چندر، ستارے، موسم، ہوا، فضا، خلا، انہاں کوں بݨائے، انہاں دی ڈپٹی اللہ نے ہک لئی ہے۔ اور اساں چونکہ اشرف المخلوق ہیں، ہیں واسطے میرے اللہ نے ڈپٹی وی ڈبل لا ݙتی۔ عام مخلوق دی ڈپٹی ہک ہے، اشرف المخلوق دی ڈپٹی ݙو ہن۔ عام مخلوق دی ڈپٹی کیا ہے؟ اوندے اتے اللہ نے لازم کر ݙتے، میرا محبوب نبی آندا پئے، ایندے نال محبت کرو۔ بے شک۔ ساری کائنات دی ڈپٹی ہے، میرے نبی نال کیا کرن؟ محبت کرن۔ ٻولو، ٻولو، میرے نبی نال کیا کرن؟ محبت ہے تاں اٹھ نبی دے دربار وچ آیا کھڑے، بے شک۔ ہرݨی نبی دے دربار وچ آئی کھڑی ہے۔ اے میرے نبی نال محبت ہے تاں نبی درخت کوں سݙیندن، درخت میرے محمد دے قدمیں دے وچ ہے۔ اے نبی نال محبت ہے تاں پہاڑ نبی کوں سلام کریندن، کھوہ دا جھکا پاݨی میرے نبی دے قدماں دے وچ آ تے پیار کریندے۔ میں اپݨے دوستاں کوں آکھݨ چاہنداں، ساری کائنات میرے نبی نال محبت کریندی ہے۔ رب نے ڈپٹی لئی ہے، کپڑا محبت کریندے، کپاہ محبت کریندی ہے، کݨک محبت کریندی ہے، فصلاں محبت کریندن، اے سبزیاں محبت کریندن، مٹی دے ذرے محبت کریندن، اے پتھر محبت کریندن۔ کائنات دا ذرہ توں ݙکھا، میں اوندی محبت نبی نال حدیث وچوں میں ݙکھینداں۔ سبحان اللہ۔ میرے نبی نال پوری کائنات محبت کریندی ہے۔ ہݨ جیلے واری انسان دی آئی، اللہ فرمایا، تیری ڈپٹی صرف محبت نہیں، تیری ڈپٹی ڈبل ہے۔ تیں محبت وی کرݨی ہے، تیں اطاعت وی کرݨی ہے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ تیں محبت وی کرݨی ہے، تیں اطاعت وی۔ آخر تک سارے دوستاں کوں آکھساں، محبت وی تے، ٻولو ٻولو، اطاعت وی، حبداری وی تے تابعداری وی۔ انساناں کوں تے جناں کوں رب نے آرڈر ݙتے، تیں صرف محبت نہیں کرݨی، نال اطاعت وی ہے۔ تیں صرف حبداری نہیں کرݨی، نال تابعداری وی ہے۔ اور محبت صحیح معنی ہوندی وی ای ہے، جیندے بعد اڳوں اطاعت آپے آوے۔ سبحان اللہ۔ نہ تاں محبت محبت نہیں رہندی۔ میں اپݨے دوستاں کوں آکھݨ چاہنداں، سائیکل دے پچھلے ویل دے اتے ٻال پیڈل دا زور ݙیندے، گھمیندا پچھلے ویل کوں ہے، چلدا اڳلا وی ہے۔ بے شک۔ یہ قانون ہے، سسٹم ہے۔ موٹر سائیکل کوں جیلے اساں چلیندے ہیں، ایکسیلیٹر دا، ریس دا تعلق پچھلے ویل نال، انجن دا تعلق پچھلے ویل نال، اے سارے، اے جیڑھے گیئر لڳے کھڑے ہن، ایندا تعلق پچھلے ویل نال، اے جیڑھی بریک ہے، ایندا تعلق پچھلے ویل نال، اور اڳلا ویل آپے چلدے، بلکہ پچھلے کنوں اڳی تے رہندے۔ بے شک۔ اے پچھلا ویل ایویں سمجھو محبت ہے تے اڳلا ویل اطاعت ہے۔ سبحان اللہ۔ جتنا محبت ودھسی، اتنا اطاعت ودھسی۔ اے تھی نہیں سڳدا محبت ہووے تے ول فرمانبرداری نہ ہووے۔ میں اپݨے دوستاں کوں آکھݨ چاہنداں، بزرگاں کوں آکھݨ چاہنداں، ہک ٻچہ ٻول مارے، ابا سئیں، تہاݙے بغیر میکوں اندھارا لڳدے۔ ابا سئیں، میں تہاکوں رات دا ݙاڈھا یاد کرینداں، تساں اٹھ ݙیہاڑے ٻاہر رہ ڳئے وے، میں مونجھا رہ ڳیاں، میکوں یاد آندی رہ ڳئی ہے، میں تہاݙے واسطے سکدا ریہاں۔ ابا سئیں، اڄ شام کوں جیلے آکھیا، ابا میرے واسطے پاݨی تاں بھر آ۔ او لوٹا پاݨی دا بھر آ، میں وضو کراں، نماز پڑھاں۔ ابا سئیں، اوئیں سکدا تاں تیݙے واسطے ݙاڈھا رہ ڳیاں، تے اے کم شم میکوں نہ سٹیں۔ اے پاݨی شاݨی میں کول نہ منگواویں، میکوں چھڑی محبت ہے تیݙے نال بس۔ اڳوں اے کم شم واسطے میرا اوبا بھرا ودے، اوکوں آکھیا کر۔ میں اپݨے دوستاں کوں پیار نال پچھساں، ایں جیڑھا پہلے محبت دا ڈرامہ کیتے، ایکوں منیسوں؟ اے پاݨی دا بھر تے گلاس ݙیوݨ واسطے تیار کینی، اے لوٹا پاݨی دا چا تے ݙیوݨ واسطے تیار نہیں۔ ایں ظالم کوں اپݨے ابے نال محبت کتھے؟ او اے تاں ڈرامہ کریندا پئے۔ ایندا مطلب ہے محبت دے نال اطاعت ہووے تاں محبت محبت ہے، اور اگر اڳوں اطاعت کٹیج ونڄے تاں محبت ڈرامہ بݨ ویندے، اے ݙو نمبری کھیݙ بݨ ویندے۔ میں اپݨے دوستاں کوں آکھݨ چاہنداں، اللہ نے پوری کائنات کوں آکھے نبی نال محبت کرو، انساناں کوں رب آرڈر ݙتے محبت وی کرو تے اطاعت وی کرو۔ سبحان اللہ۔ میں اگر صرف محبت کرینداں، اطاعت کینویں کریندا؟ میں اپݨے نبی نال پیار کرینداں، صرف الفت ہے، عشق ہے، محبت ہے، لگاؤ ہے، چاہت ہے۔ میں اپݨے نبی واسطے سکداں، ترسداں، ساریاں ڳالھیں میں کرینداں، لیکن اڳوں اطاعت کینی۔ تاں میں ایں بھرے مجمع دے وچ آکھݨ چاہنداں، او میں کیڑھا تیر مار گھدے اپݨے نبی نال محبت کر تے؟ اگر میں نبی نال محبت کیتی ہے تاں اوں نبی نال محبت تاں اٹھ وی کر ڳئے۔ او میں کیڑھا تیر مار گھدے نبی نال محبت کر تے؟ اوں نبی نال محبت تاں ہرݨ وی کریندے کھڑن، نبی نال محبت تاں درخت وی کریندے کھڑن۔ میری تاں چس اوں ویلے ہا کہ نبی نماز اچ ہووے ہا تاں میں وی نماز پڑھاں ہا۔ سبحان اللہ۔ نبی صداقت آکھے، میں صداقت دے اتے عمل کر تے ݙکھاواں، میں امانت دے اتے ٹراں۔ نبی سئیں جیڑھا آرڈر ݙیندے ونڄن، میں او کریندا ونڄاں۔ پتہ لڳے ٻئی مخلوق صرف محبت کریندی ہے تے اشرف المخلوق محبت وی کریندی ہے، اطاعت وی کریندی ہے۔ سبحان اللہ۔ اساں محبت دے نال نال اطاعت وی کرݨی۔ اے ݙو ڈپٹیاں اللہ نے ساݙے ذمے لائن۔ ہتھ وی رب نے ݙو بݨائے، اکھیں وی رب نے ݙو بݨائن، ہونٹ وی رب نے ݙو بݨائن، لتاں وی رب نے ݙو بݨائن، گوݙے اللہ ݙو بݨائن۔ میں اپݨے دوستاں کوں آکھݨ چاہنداں، اساکوں چاہیدے اساں وی اے ݙو انداز کوں سامݨے رکھوں، ݙوہیں سسٹم سامݨے رکھوں۔ میں اپݨے نبی دی صورت ݙیکھاں، سیرت ݙیکھاں، نبی دی محبت وی رکھاں تے اطاعت وی کراں۔ سبحان اللہ۔ اور اگر میری زندگی دے وچ اطاعت ختم تھی ڳئی، اطاعت مک ڳئی، میں اپݨے بھائیاں کوں ہک دفعہ ولا آکھݨ چاہنداں، پہلی صف دے وچ کھڑن انسان تے جن، ݙوجھی صف دے وچ ہن حیوان۔ پہلی صف والیں دی ڈیوٹی ہے محبت وی کرن، اطاعت وی کرن۔ ݙوجھی صف والیں دی ڈیوٹی ہے صرف محبت کرن، بس، اطاعت دی ضرورت نہیں۔ ہݨ دنیا دے وچ نقشہ کیا ہے کہ پچھلی صف والے ٹپ مار تے اڳلی صف وچ آ پوندن۔ بے شک۔ توجہ چاہساں میں۔ اے پچھلی صف والے ٹپ مار تے اڳلی صف دے وچ آ پوندن۔ چندر کوں میں ݙٹھم، نبی سئیں میں اشارہ کیتے، ٹوٹے تھی تے نبی دے قدماں دے وچ آن ڈھٹھے۔ سبحان اللہ۔ اوندی ذمہ داری صرف محبت دی ہئی، اوں محبت دے نال نال اطاعت وی کر چھوڑی ہے۔ اپݨی صف وچ نکل تے اڳلی صف وچ آیا یا نہیں آیا؟ اصحاب کہف دا کتا، جیڑھا اوں ٹائم کہیں نبی نہیں، نبی دے منݨ والیاں دے نال تھی پئے، انہاں دی صحبت دے وچ آ ڳئے، انہاں نبی دے منݨ والیاں علاقہ چھوڑے، کتے وی چھوڑ ݙتے۔ انہاں بازار چھوڑیے، ایں وی چھوڑ ݙتے۔ او علاقہ چھوڑ تے غار والے پاسے ڳئے، اے وی پچھوں ٹر پئے۔ او ونڄ تے غار وچ سم ڳئے، اے وی سم ڳئے۔ اے صرف انہاں دی اطاعت کریندا ڳئے، محبت دے نال اطاعت والا کم وی کر چھوڑیس۔ حدیث پاک دے وچ قیامت دا ݙیہاڑا ہوسی، اللہ ایں کتے کوں انسان بݨا تے جنت دے وچ داخل کریسی۔ سبحان اللہ۔ اے قوم ݙوجھی صف والی ہے، اے کتا ݙوجھی صف دے وچ ہے نا، جانوراں دے وچ ہے، حیواناں دے وچ ہے۔ اے ݙوجھی صف والی شے ٹپ مار تے پہلی صف وچ آ ڳئی ہے، اطاعت کر تے رب کنوں جنت گھن ڳئی ہے۔ میں اپݨے دوستاں کوں عرض کرݨا چاہنداں، سلیمان علیہ السلام دا ہدہد جنت دے وچ ہے، نبی دی اطاعت دی وجہ توں۔ سلیمان علیہ السلام دی کویلی جیڑھی نبی دا احترام کریندی، اپݨے کویلیاں کوں آہدی ہے، یا ایھا النمل، اے کویلیو، ادخلوا مساکنکم، کھݙی دے وچ پہہ ونڄو۔ نبی آندا پئے متاں انہیں دے لشکر دے تلے تساں لتڑیج ونڄو۔ اے کویلی کویلیاں کوں آہدی پئی ہے، انہاں دا احترام کرو، بھڄ ونڄو، رستہ خالی کر ݙیو، چھوڑ ݙیو۔ میں اپݨے دوستاں کوں، اپݨے بھائیاں کوں عرض کرݨا چاہنداں، اے کویلی جنت وچ ویسی۔ ایندا تذکرہ ہے حدیث پاک دے وچ۔ میرے سوہݨے نبی دی سواری قصواء جنت وچ ویسی، موسیٰ علیہ السلام دا عصا جنت دے وچ ویسی۔ میں اپݨے بھائیاں کوں، اپݨے دوستاں کوں عرض کرݨا چاہنداں، اطاعت جو ہے، حضرت موسیٰ چھڑیندن، نانگ بݨ ویندے، ولا ہتھ جو پیندن، ولا سوٹی بݨ ویندے۔ فرمانبرداری، تابعداری ہے۔ اے فرمانبرداری تے تابعداری دی وجہ توں اے ساریاں چیزاں جنت وچ ویسن۔ اے پچھلی صف والے ٹپ مار تے اڳی تے آ ڳن، اے اطاعت کر تے جنت پئے ویندن۔ تے قیامت والے ݙیہاڑے اے وی نقشہ ہوسی جو اڳلی صف والے ٹپ مار تے پچھلی صف وچ، ول رب آہدے میں پچھلی صف وچ رہݨ کائنا ݙیساں۔ اولئک کالانعام بل ہم اضل ثم رددناہ اسفل سافلین۔ اے اڳلی صف کوں چھوڑ تے پچھاں آسن، میں جہنم دے تلویں طبقے دے وچ داخل کر ݙیساں۔ ول او نقشہ نہ بݨے جو پچھلی صف والے اڳی تے ہوون تے اڳلی صف والے پچھی تے ہوون۔ میں اپݨے دوستاں کوں عرض کرݨا چاہنداں، محبت وی ہووے تے اطاعت وی۔ ٻولو ٻولو، اطاعت وی۔ اساں اپݨے نبی سئیں دی حبداری وی سینے وچ رکھوں تے نبی سئیں دی تابعداری وی سینے وچ رکھوں، نبی دے تابعدار بݨوں۔ اڄ میں کئی دفعہ فون کر تے بعض اوقات کئی کاروباری دوستاں کوں فون کریندے، کپڑے والے کوں، جتی والے کوں، فیکٹری والے کوں فون کریندے، آخر وچ انہاں کوں آکھو سئیں، اچھا ٹھیک ہے سئیں، اجازت، او اڳوں جواب ݙیندے، سئیں تابعدار سئیں۔ دکاندار آہدے، بزنس مین آہدے، آڑھتی آہدے، منڈی والے آہدے، سئیں تابعدار سئیں، السلام علیکم۔ تے آخری ڳالھ عرض، ڳالھ مکا ݙیندن۔ اڄ میں سوچیندا رہ وینداں، انسان انسان دا تابعدار تاں تھیندے، انسانیت دے سردار دا تابعدار کوئی نہیں تھیندا۔ بے شک، بے شک۔ میں اپݨے نبی کوں وی تاں آکھاں، ربیع الاول دا مہینہ چلدا پئے، نعرے تاں اساں سارے لیندوں، اچے اچے تھی تے نعرے لیندوں۔ او اپݨے سوہݨے نبی دی محبت دے نال اطاعت تاں کروں۔ نبی کوں حبداری دے نعرے نہیں چاہیدے، میرے محمد کوں اطاعت گزاری چاہیدی ہے۔ نبی فرمیندن، میں ݙیکھساں قیامت والے ݙیہاڑے میرے رستے دے اتے کون ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کل امتی دخل الجنۃ، میرا ہر امتی جنت داخل تھیسی، الا من ابیٰ، مگر او کائنا ویسی جئیں انکار کر ݙتا جنت ونڄݨ کنوں۔ قیل ومن أبیٰ یا رسول اللہ، پچھا ڳیا، اللہ دے پیارے نبی، جنت ونڄݨ کنوں انکار کون کر سڳدے؟ آپ نے فرمایا، من أطاعنی دخل الجنۃ، جیں میری فرمانبرداری کیتی جنت ویسی، ومن عصانی فقد أبیٰ، جیڑھا میری نافرمانی کریندا پئے، گویا او میں کنوں نہیں پیا بدلدا، او جنت دے دروازے کنوں پیا بدلدے۔ میں محمد جنت دا پیغام چا تے آیا۔ میں اپݨے دوستاں کوں آکھݨ چاہنا، اے مسجد جنت دا دروازہ ہے، اے قرآن جنت دا دروازہ ہے، اے صداقت، امانت، دیانت، تقویٰ، پرہیزگاری، اے جنت دا دروازہ ہے۔ وݙیاں دا ادب جنت ہے، چھوٹیاں تے شفقت جنت ہے، حقوق دی ادائیگی جنت ہے، ہمسایاں دا خیال جنت ہے، رشتہ داراں دے حقوق دی ادائیگی جنت ہے، عدل جنت ہے، مساوات جنت ہے، برابری جنت ہے، رشوت کنوں بچݨا، سود کنوں بچݨا، زنا کنوں بچݨا، بے پردگی کنوں بچݨا، اے جنت ہے۔ اگر ایں دنیا دے وچ انہاں کماں کنوں بچدا رہساں، بچدے رہسوں، تاں ول جنت مل ویسی۔ اور اگر مسجد کنوں دور رہی، یاد رکھ، قیامت والے ݙیہاڑے رب جنت دا جنت، جنت دا دروازہ ݙیکھݨ وی نصیب کائنا کریسی۔ اے میرے اللہ دا فیصلہ ہے۔ اڄ اساں ایں محفل دے وچ ٻہہ تے طے کروں، اپݨے اللہ تبارک و تعالیٰ نے جنت دے بج ایں جہان وچ بھیڄن، اوہے بج چا تے رہا، جنت آپے ڄا آسی۔